تاریخ ءِ مالک انت کہ بلوچ ءَ وتارا یک راجدپترے است۔ اور اے خطہ براعظم ایشیا ءِ توکا ما گوشاں بلکہ کوہنتریں قوم بلوچ انت کہ آئی ءَ وتارا یک کوہنیں بلوچی، براہوئی، پشتو، لیکن بولنے میں ذرا مجھے دقت تھی، اس بات میں مجھے بڑا دکھ ہو رہا ہے۔ میں یاسین بلیدی صاحب کا شکر گزار ہوں کہ مجھے آج اس جگہ آپ کے سامنے آنے کا موقع دیا۔ بڑی اچھی بات ہے، مجھے بہت اچھا لگا کہ ہمیں اپنی زبان، اپنی قوم اور اپنی ثقافت کو آگے لے جانے کے لیے ایک جدوجہد شروع کیا ہمارے بڑوں نے، اسے آج ہم آگے لے جا رہے ہیں، ہمارے دوست آگے لے جا رہے ہیں۔ اور میں تو کہوں گا کہ اس چیز کو آج جو راجہ یاسین بلیدی نے بات کی ہے، شاید اس سے پہلے پروگرام ہوئے، مجھے علم نہیں ہے، لیکن میں کہتا ہوں ان کو آگے بڑھنا چاہیے۔ تمام قومی زبانوں کو، ان کے جو بڑے ہیں، جو شعراء ہیں، جو ادیب ہیں، دانشور ہیں، کیونکہ زندہ قوم کی نشانی ہے کہ اپنی ثقافت، اپنی زبان، اپنی تاریخ کو زندہ رکھے۔ اگر ہم نے اپنی ثقافت، اپنی زبان، اپنی تاریخ کو بھول گئے، تو میں چاہتا ہوں کہ اور بہت سارے لوگ ان دونوں کا سب بیکار ہے۔ لہٰذا ہمیں اپنی زبان، اپنی ثقافت، اپنے قومی ورثے کو آگے بڑھانا چاہیے۔ بہت بہت شکریہ۔ ہند و یورپی زبان فارسی ءِ ٹکا چہ گیشتریں زبانے کہ آ گوں اوستا و میدیا گوں نزیکی کن۔ و یک کچے آ گوں پہلوی زبان ءَ ہوں نزیک کن، پرچا کہ آئی ءِ لبزاں وہدے کہ ما گوں بلوچی زبان ءِ لبزاں و پہلوی ءِ لبزاں یا کہ اوستائی ءِ لبزاں کہ دیم پہ دیم کنیں چاریں، تاں مارا اشانی توکا مزنیں پرک و تپاوتے گندگ ءَ نئیت۔ مرچی عربی پجارگ بی کہ بلوچی زبان سکیں قدیمی زبانے و ایشی ءَ وتی رنگ و دروشم ہما وڑا برجاہ داشتگ، بلے اگاں اے زبان ءِ واسطہ، اے زبان ءِ کسے پیروکار، اے زبان گڈی بندے۔ منا ندیم جوش دنت مدام جند ءِ ایوکی۔ منا ندیم جوش دنت مدام جند ءِ ایوکی۔ گنوکی ءَ ہنوش کنت ودار جند ءِ ساہگ ءَ۔ دائما دیدگاں، دائما دیدگاں شکل و شیر گپ۔ من گوں کندیل ءَ ریگزار ءِ دل پولتگ۔ من گوں کندیل ءَ ریگزار ءِ دل پولتگ۔ دز نہ کپتگ علی مہر ءِ گاریں صدف۔ نزانے کہ بے تو یکے گنوک و ابدال من دمکاں ویل انت جیگ ءِ درتا و پاد شپادیں گوں درد ءَ عشق ءِ تو ہچ نزانے۔ تو ہچ نزانے ءَ نیاد و مجلس ءَ گپ و کندگ، شپانی بے وابی تئی ودارے، ہمک ہیالاں گوں سمبہینیت، کج انت کینجاں مہ انتظاراں۔ تو ہچ نزانے۔ بچار مئے گلی مئے واہگاں مان دارگا انت۔ من زاناں کنت گنوک شہرے ملنگاں۔ من زاناں کنت گنوک شہرے ملنگاں۔ وتا پہ ڈولیا سینگارگا انت۔ منا بیزار وپا تئی سنگتی ءَ۔ نازین، تو دل ءِ چیا گوں پاگل ءِ گالاں کتیں۔ کت آسمان ءِ دلبند ءِ دل ءَ، تو اگاں مہر گوں شپ ءِ استاراں کتیں۔ ما گوں کیپارا نگوازیں زند ورنائی وتی۔ ما گوں کیپارا نگوازیں زند ورنائی وتی۔ تو چو بچکندتیں سلامی مہر ءِ ربالا کتیں۔ وتی لس لبزاں گوں چاروک ءِ تہا زندگ دارگی انت۔ و ما مہمان ہاس و پاگواجہانی لک منت واجہ 13 صاحب ءِ کہ اتک مارا شرپ بخشیت۔ ہم نے دیکھا ہے بہاروں میں چمن کو جلتے، ہم نے دیکھا ہے بہاروں میں چمن کو جلتے، اے کوئی خواب کی تعبیر بتانے والا۔ دستونک ءِ لہتے بنداں، چو ٹیم ءَ نہ براں، ما ہبر نہ کناں کہ یاسین صاحب ءَ برت واجہ عزیز چاگلان پہ ما بگوشیت۔ اے شہر درآمد و ادے موسم درآمد انت۔ زہیرانی موسم انت و دوری ءِ رہسر انت، گواتارا گون انت پما اے مولم درآمد انت۔ مشکل پدا اے راچن ءِ سکان گیگ بہ بیت۔ مشکل پدا اے راچن ءِ سکان گیگ بہ بیت، دریا بلے ہما انت و مالم درآمد انت۔ آدم ہوا چہ جنت ءِ ہر وشیاں زبہر۔ آدم ہوا چہ جنت ءِ ہر وشیاں زبہر، امروز ءَ بوتہ مکر پہ تورم درآمد انت۔ و من جند وتی من جند ءِ ہمراہ کتگ رحیم۔ من جند وتی من جند ءِ ہمراہ کتگ رحیم، آدینک زرد ءِ چارتگ دروشم درآمدیں، اے شہر درآمد و ادے، سوری، موسم درآمدے، پہ من گوشے کہ مرچاں مردم درآمدے۔ و ما گڈسرا لک منت روژن لبزانکی دل ءِ پلا پہ تاوانے دلائیں، و ہما کہ بے منا ساعتے نہ بوتے، ہما کہ بے منا ساعتے نہ بوتے، ہما دوستاں ہوں اومانے دلائیں، و وتی درد و گمانی پہ بیانا، وتی درد و گمانی پہ بیانا، ترا دار۔